السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا امجد اعجاز تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل امجد اعجاز آفیشل۔ اڄ دا ولاگ شارٹ ولاگ سٹارٹ کیتی ٻیٹھوں۔ ڳالھ اے، میں تہاکوں جیویں کہ پتہ ہے، شارٹ ݙٹھا ہوسے پہلے، فورٹ منرو ڳئے ہاسے، فورٹ منرو ڳیوں، انجوائے کیتے تے فل چس چاتی تے آخری رات بیمار تھی ڳیوں۔ ڳالھ بیمار تھیوݨ دی، اتھاں گرمی ہئی، اتھاں ڳیوں ڈائریکٹ سردی ہئی۔ تے اوندے بعد برنولا لئی ٻیٹھوں، تریجھے ݙینہہ برنولا لڳا پئے۔ تریجھا ݙینہہ انجیکشن لڳدے پئے۔ پر ݙکھیندے کھڑوں، اللہ خیر کرے، بس دعا کریسو۔ باقی جیڑھا ولاگ اساں پہلا بݨایا ہاسے، کیونکہ ڳئے ہاسے، وہی اڄ انشاءاللہ اپلوڈ تھی ویسی۔ تقریباً 15-16 منٹ دا ہے، تساں پورا ولاگ ݙیکھسو اور ٻہوں انتہائی انجوائے ولاگ ہے، انجوائے کریسو انشاءاللہ، ولاگ ݙیکھسو۔ اڄ شام کوں اپلوڈ تھی ویسی، حالی میں شارٹ ولاگ اپلوڈ کریندا پیاں، کیونکہ میں کہ ݙس گھناں بھئی ولاگ کیوں لیٹ تھی ڳیا، ہیں وجہ لیٹ تھی ڳیا، بیمار تھی ڳیوں۔ باقی دعا کرو ساݙے واسطے، اللہ پاک جلد صحت یابی ݙیوے۔ جلد صحت یاب تھی ونڄوں، ولا انشاءاللہ ولاگ سٹارٹ کریسوں۔ حالی فی الحال ٻیٹھے ہیں اتھاں تے ماحول وی آئی پی بݨیا کھڑے، چیک کرو اتھاں جھڑ وغیرہ تے وی آئی پی ماحول ہے۔ اتھاں ترے ݙینہہ پورے میں اندروں پیا رہ ڳیا۔ اڄ میں تریجھے ݙینہہ ٻاہر نکتا ٻیٹھاں، ݙٹھے میں نا ماحول وی آئی پی بݨیا کھڑے، جھڑ ہے، سب چیز وی تے انجوائے ماحول بݨیا کھڑا۔ میں کہ کیوں نہ ٻاہر ونڄوں، ہوا لووں۔ اتھوں آئے ٻیٹھوں تے ایݙوں اے ٻال لوڑ ماری ٻیٹھے۔ ہاں، او پھاکا۔ باقی ہݨ جیڑھے ولاگ اتھاں فورٹ منرو بݨائے سے، او وی انشاءاللہ اپلوڈ تھی ویسن۔ سارے ولاگ پورے ݙیکھسو، انجوائے ولاگ ہن۔ باقی تھی ڳیا اے جیہا ولاگ ہے اینڈ۔ باقی ݙس گھناں دوستاں کوں بھئی کیا وجہ ہے، کیویں، کیوں لیٹ تھی پئی ہے۔ باقی دعا کریسو، اللہ خیر کرے۔